منهنجا مهدي مولا سرڪار سنڌ ۾. اللهم صل علي محمد وآل محمد انشاء الله آپ سب چاهتي هين اسان سڀني جي اها خواهش آهي اسان سڀني جي اها تمنا اسان جي اسان مولا اي اسان جيڪي به ويٺا آهيون جيڪي نه به اچي سگهيا انهن جي طرفون به ۽ جيڪي آيا انهن جي طرفون به مولا هي درخواست آ توهان جي بارگاهه ۾ ان کي قبول ڪرو ڪيو ۽ اسان جي ڌرتي جي قسمت کي به وڌيڪ انشاء الله جيڪو آهي چمڪي ويندي انشاء الله توهان جي اچڻ سان. اچ منهنجا مهدي مولا سرڪار سنڌ ۾. اچ منهنجا مهدي مولا سرڪار سنڌ ۾. اچ منهنجا مهدي مولا سرڪار سنڌ ۾. بيچين آهن تنهنجا حبدار سنڌ ۾. اچ منهنجا مهدي مولا سرڪار سنڌ ۾. بيچين آهن تنهنجا حبدار سنڌ ۾. اچ منهنجا مهدي مولا سرڪار سنڌ ۾. سبحان الله. جيو سائين وڏي حياتي. سائين يي مين ني خواهش ڪيون ڪي ڇو منهنجي دل ۾ اها ڳالهه آئي ته مان مولا کي سڏ ڪيان هتي ڇا جي ڪري اها وجهه به ته هوندي نه اها وجهه انشاء الله ٻڌجو. مون کي يقين آهي ايندو جڏهن به مهدي مون کي مون کي يقين آهي ايندو جڏهن به مهدي مون کي يقين آهي ايندو جڏهن به مهدي باقي نه ڪوئي رهندو غدار سنڌ ۾. مولا سلامت رکي. مان منهنجي درخواست آ توهان سان سڀ اٿي بيهن بس هاڻي اٿي بيهن ۽ مولا جي بارگاهه ۾ هٿ بلند ڪري هاڻي هي قصيدو پڙهون ٿا هٿ بلند ڪري پڙهون ٿا سڀ. اچ منهنجا مهدي مولا سرڪار سنڌ ۾. اچ منهنجا مهدي مولا ۾. گهر گهر علم سخيء جو اعلان هيء ڪري ٿو. گهر گهر علم سخيء جو اعلان هيء ڪري ٿو. هر مولائي وڏو آ جيدار سنڌ ۾. اچ منهنجا مهدي مولا. سڀ چون سڀ ڳالهائن. اچ منهنجا مهدي مولا سرڪار سنڌ ۾. اچ منهنجا مهدي مولا سرڪار سنڌ ۾. او دنيا سڄيء ۾ اهڙي مون کي نظر نه آئي. دنيا سڄيء ۾ اهڙي مون کي نظر نه آئي. جهڙي وفا جي آهي مهڪار سنڌ ۾. اچ منهنجا مهدي مولا سرڪار. لبيڪ يا مهدي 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 لبيڪ يا مهدي. اچ. يا مهدي والا سرڪار سنڌ ۾، اچ منهنجا مهدي والا سرڪار سنڌ ۾، اچ منهنجا مهدي والا سرڪار سنڌ ۾. سچل ڀٽائي لالڻ عبدالله شاهه غازي، سچل ڀٽائي لالڻ عبدالله شاهه غازي، صد شڪر آهن.